دوستو، شارٹ کٹ تہاکوں میں ڳالھیں کریساں، کیونکہ ٹائم تہاݙے کنے وی کائنا ہوسی، ویڈیو کوں مکمل ݙیکھسو۔ سب توں پہلے جیڑھا قطر دے وچ فیفا ورلڈ کپ کھیݙیا ڳئے اور کھیݙدے پن، نمبر 1 سعودی میچ جیت ڳئے ہک، حالی اڳوں تے وی کھیݙسن۔ اور قطر دا اڄ توں 10 سال پہلے اعلان کیتا نے فیفا ورلڈ کپ دا، اور 10 سال پہلے گراؤنڈ بݨیا، گراؤنڈ دے اتے وݙے پیسے یعنی کہ لائے نے۔ جناب، اے ہک ورلڈ کپ دا ہک بہانہ ہا، لیکن انہیں مسلمان، اسلام اپݨے طریقے طور کوں ودھاوݨ دی خاطر، اڳوں تے شیئر کرݨ دی خاطر جیڑھا انہیں کم کیتے نا، تہاݙے عقل کہیں دی سوچ وچ کائنا ہا، کہیں دی سوچ وچ کائنا ہئی۔ سب توں پہلے میچ کھیݙݨ توں پہلے انہیں جیڑھا نا گراؤنڈ دے وچ قرآن پاک دی تلاوت کیتی ڳئی، ٻہوں چھوٹے چھوٹے بچے اتھیں سݙوائے ڳئے۔ نمبر 2، وݙے وݙے علماء یعنی کہ آئن اتھاں تقریر کیتی نے۔ نمبر 3، اچھے اچھے نعت خوان وی آئن، یعنی کہ انہیں اپݨے دین کوں، اسلام کوں، اپݨے مسلمان ہووݨ دا ہک ثبوت ݙتے نے، کیونکہ اتھاں اسرائیل وی ہن، غیر مسلم وی ہن، لیکن انہیں ایہو جیہاں طریقہ یعنی کہ وچ یوز کیتے نے کہ اساں مسلمان، مسلمان ہووݨ دا ثبوت ݙتے نے۔ اور ہر ہر جاہ دے اتے انہیں بورڈ لا ݙتے نے قرآن پاک دا ترجمہ، اردو دے وچ وی، انگلش وچ وی، یعنی کہ کوئی وی آوے تے پڑھے، اساں مسلمان ہیسے۔ ݙوجھے نمبر دے اتے اتھاں میݙے خیال دے وچ ہک پورا خاندان مسلمان تھئے۔ وݙی ڳالھ اے وے، پورا خاندان مسلمان تھئے۔ اور جناب، ٻی ڳالھ اے وے، قطر والے جیڑھے وی اتھاں دے رہائشی ہن اور اسرائیل انہاں کنے انٹرویو گھنݨ واسطے مائیک اڳوں تے کریندے ہن، تے او پچھدے ہن، "تساں کون ہو؟" او آہدے ہن، "اساں اسرائیل ہوں۔" او ٹر پوندے ہن، یعنی کہ انہیں آکھیا، "اساں ایں کݙاہیں نہ کریسوں۔" کیوں نہ کریسوں؟ اساں تہاݙے نال کیوں نہیں سے الاوݨ چاہندے؟ کیوں نہیں سے تہاکوں چاہندے؟ تساں فلسطینیاں دا حق ݙیو، فلسطینیاں دا حق ݙیو تساں۔ تے انہیں دا تساں حق ماری ودے وے۔ تساں ساکوں اچھا نہیں لڳدے۔ اے پوری سوشل میڈیا دے اتے ویڈیو وائرل تھئی ہے اور پتہ لڳ ڳیا ہوسی اسرائیلیاں کوں وی مسلمان کیا ہن۔ نمبر 2، پاکستان دے وچ جیکر ایہو جیہا کوئی وݙا شو تھیا ویندے، اتھاں ڈانسر آئے ویندن، انہاں دے بعد اداکار، سنگر، یعنی کہ ایہو جیہا کم کیتا ویندے۔ لیکن انہاں 10 سال محنت کیتی ہے تاں انہیں اپݨی محنت حاصل کر گھدی ہے، کیونکہ مسلمان تھین بندے، اوندے وچ اسلام کوں یعنی کہ فالو کیتا ڳئے۔ بڑی کمال دی ڳالھ ہے یار، مسلمان تاں سارے اساں وی ہیسے، مسلمان تاں کافی یعنی کہ ملک ہن، لیکن ایں جیڑھے ملک نے کم کیتے، ساݙی سوچ، تہاݙی سوچ، تہاݙی عقل، ساݙی عقل وچ کائنا۔ لیکن میں سلام پیش کرینداں۔ اور حالی تک وی فیفا ورلڈ کپ شروع ہے، سعودی جیت ڳیا، اڳوں تے پتہ کائنی کیا تھیندے کیا نہیں تھیندا، لیکن انہیں ٻہوں اچھا کیتے، اپݨا اسلام کوں فالو کیتے نے، کمال کیتے نے۔ انشاءاللہ تہاکوں جیویں وی نویں اپڈیٹ ہوسی تہاکوں میں ݙیساں۔ باقی میں ہݨ تہاݙے کنے اجازتاں گھنساں۔ اللہ حافظ۔